اچھا دوستو، اے سکرین تے ݙیہدے پئے ہوسو، اے بیکری ہے کوئی، ایندے وچ او کیک شیک بݨدن، کوئی ایسیاں چیزاں بݨدین کھاوݨ پیوݨ آلیاں۔ میں تے ݙٹھی ہن پہلی واری، حقیقت ہے۔ گول گول جیڑھے آیاں پئن، پتہ نہیں اے کیا چیز ہے یار، پاکستانی قوم ایندے پچھوں چڑھ ڳئی ہے۔ پتہ نہیں کوئی جج ہے، پتہ نہیں کوئی وکیل ہے، کوئی اوندا رولا چلیا پیا۔ تے میں آہداں کہ سوشل میڈیا تے ایویں عوام پچھوں آئی۔ اچھا، ہک ڳالھ منݨ چاہیے کہ سکرین تے ݙیہدے پیو، جیڑھی چیز دے پچھوں عوام پئے ویندے نا، عوام جیڑھے ویلے پئے ویندی ہے نا، تے بس اللہ کوئی اپݨی رحمت اور کرم چا کرے اس بندے دے اُتے، یا تے معافی موفی کونی۔ پتہ نہیں اے کیا واقعہ بݨے، کوئی کشے گھنݨ ڳئے، کوئی کیک شیک، کوئی پتہ نہیں کیا رولا بݨے، کوئی جج وکیل دا ایویں رولا پیا پیا۔ تے اے سمجھ نہیں آندی پئی یار، اتنی کہ عوام اوندے پچھوں چڑھی ہے۔ اے عزت ذلت میرے اللہ دے ہتھ اچ ہے۔ او ہݨ آہدن کوئی وݙا جج ہئی، پتہ نہیں وکیل ہا کیا ہئی، ٻہوں وݙے عہدے تے ہئی، ٻہوں وݙے عہدے تے، ٻہوں اللہ اوکوں رتبہ ݙتا ویا، لیکن او منٹاں سیکنڈاں دے وچ لعنتاں آ ڳئن۔ او بیکری جیڑھی چلدی نہ ہئی، او ایویں رش پئے ڳئے، راتوں رات سارا سامان وک ڳئے۔ ولا تہاکوں ٻئی ویڈیو اتھاں لا کے میں ݙکھیندا پیاں، تساں ݙیہدے پئے ہوسو کہ اوں بیکری دا جیڑھا مالک ہے، اوکوں بیکری کوں بند کروائے نے۔ او مالک ہݨ پسٹل رکھی کھڑے، میں اپݨے آپ کوں مریناں، خودکشی کریناں۔ اے جناب، تساں میری بیکری بند کروا ݙتی ہے۔ جناب، او تے اپݨی جاہ تے رائٹ ہے، او اپݨی ڳالھ سدھی کریندا پئے کہ میں ایں جاہ the tax ادا کریناں، حکومت پاکستان کوں ٹیکس ݙیناں، اور ایندا جتنا کرایہ ہے او وی ادا کریناں، باقی میں اپݨی پراپرٹی the یا اپݨے کاروبار دا مالک ہاں۔ میرے کاروبار دے وچ، ظاہری ڳالھ ہے، کوئی وی کاروبار ہووے، اوندے وچ اچھا انسان وی آندے، برا وی آندے، ہر طرح دے لوگ ہوندن۔ کوئی ملازم وچ کے اٹھ کے اوندے نال کوئی بدتمیزی چا کرے تے مالک دا قصور تو کونی، یا بیکری دا قصور تو کونی۔ ظاہری ڳالھ ہے، ہک بندہ برا ہووے، ہک بدنام ہووے، ہک زمانے دا بدنام ہووے تے لوگ اوکوں برا ولا مزید وی آکھسن۔ تے ایں وجہ توں اگر او برا ہئی، جیڑھا وی ہئی، جج ہا، وکیل ہا، جو وی ہا، او اگر برا ہئی تو اوکوں آکھیا ڳئے، اوکوں آکھیا ڳئے، جو وی آکھیا ڳئے، ظاہری ڳالھ ہے، سچ ہوسی، حقیقت ہوسی۔ آخر ایویں تو کوئی ڳالھ ہی نہیں کریندا، میرے اُتے کوئی نہیں کریندا۔ آخر میں کوئی برا کریساں، کہیں دے نال زیادتی کریساں، تے میرے نال وی زیادتی لوگ کریسن۔ اے ڳالھ سمجھݨ دی ہے، تساں وی کمنٹ دے وچ ݙسیسو، کیا جیڑھا اے بیکری دے وچ جیڑھا ملازم کم کریندا یا جو الفاظ اوں ٻولین، کیا اوں صحیح کیتے یا اچھا کیتے؟ کمنٹ دے وچ ضرور ݙسیسو۔ بہرحال، اے زیادتی ہے سراسر۔ انہاں چیزاں توں اللہ تعالیٰ ساکوں وی محفوظ رکھے، اللہ تعالیٰ ہر مسلمان دی عزت محفوظ رکھے۔ ساریاں توں اگر کوئی وی شخصیت ہے، وݙی عہدے تے ہے، ٻہوں رتبہ ہے، اعلیٰ ہے، گݙی، کوٹھی، بنگلہ، سارا کجھ ہے، عزت کونی نا، تو کوٹھی بنگلہ ڳئی کس اچ۔ او کہیں تعریف دے قابل ہی نہیں۔ سب توں مین چیز عزت ہے۔ عزت انسان دی ہے تے سارا کجھ ہے۔ اللہ ساکوں انہاں چیزاں تے عمل کرݨ دی توفیق عطا فرمائے۔ اور ویڈیو اچھی لڳی ہووے تو ضرور شیئر چا کریسو۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم۔